تقیہ بطولے کاملہ بطولے اکملہ بطولے صدیقہ بطولے عتیقہ بطولے شہزادی کون حضرت فاطمہ زہرا بنت رسول بنت رسول تو ہو جا آلے نبی دا دیوانہ تو بنے جا آلے نبی دا دیوانہ سلام کرے گا تنو سلام کرے گا تنو سارا زمانہ تو ہو جا آلے نبی دا دیوانہ. دوستوں کہ ربیع الاول شریف ربیع ثانی شریف تو ایسا مہینہ نہیں لیکن ماشاءاللہ 7-8 بندے میرے کول گئے محفل پاک دا حکم کیتا اور قبلہ قاری صاحب نے اور سامعین نے کہ اس ولایت میں تھوڑی جی عرض کرنا چاہنا اے ہوا کا حسین نہیں میرے امام علی مقام کون امام علی مقام جنہوں ہاتھوں سے چوکے امام الانبیاء دعا کر رہے ہیں اللہم آتنا حسین صبرا اجرا یا اللہ میرے حسین نو صبر بھی عطا کری میرے حسین نو اجر بھی عطا کری. کون امام علی مقام ہو امام علی مقام میں جنہ دا مشن کوئی نہیں سی اور مشن کوئی نہیں سی کوئی مشن سی عشرت سی دین رہ جائے نانے دا دین رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے مٹی جائے پاوے چوک حسین دیا دی پر نانے دا زندہ سلام رہ جائے. الحمدللہ میرے دوست بزرگوں کہ علماء کرام بھی تشریف فرما نے اور اس محفل پاک بھی مہمان خصوصی سرمایہ اہل سنت خطیب اہل سنت ساڑھے عظیم بزرگ عظیم مذہبی اسکالر جناب مولانا پیرزادہ پیر محمد ثاقب رضا مصطفی صاحب آپ بھی تشریف آوری ہونے والی ہے اور آپ در نورانی وجدانی خطاب ہوگا شہنشاہ نیاز سے میری حاضری میں قبول منظور فرمائے وما علینا الا البلاغ. نام محمد آدائے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. در پہ مانا کوئی تولے یارو ادھر پہ نہ کوئی تولے ادھر پہ نہ کوئی تولے ادھر سے کون کرے چورب بولے کون کرے چورب بولے سلوڑی گیا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. انشاءاللہ جو شروع آئے گا کہ پچھلے دنوں مصطفیٰ رسول نے پیارے آقا صلی اللہ علیہ وسلم کی شان میں
ہے جنہ چیک جندرے میلاد کریں گے جنہ چیک جندرے میلاد کریں گے محفل سجا کے دل شاد کریں گے جنہ چیک جندرے میلاد کریں گے محفل سجا کے دل شاد کریں گے جنہ چیک جندرے میلاد کریں گے محفل سجا کے دل شاد کریں گے شہرا پنڈا وچ اسی محفل سجاواں گے شہرا پنڈا وچ اسی محفل سجاواں گے سونے نبی پاک دے ترانے اسی گاواں گے سونے نبی پاک دے ترانے اسی گاواں گے گھر گھر محفل آباد کراں گے گھر گھر محفل آباد کراں گے دلاں نوں اپنے شاد کراں گے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے منکر غزور جدوں محفل تو روک دے منکر غزور جدوں محفل تو روک دے سونے نبی پاک دے ذکر تائیوں ٹوک دے سونے نبی پاک دے ذکر تائیوں ٹوک دے ارادے منکران دے برباد کراں گے ارادے منکران دے برباد کراں گے گھر گھر محفل آباد کراں گے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے اپنا تو پاک کا نغمہ قلبی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ قلبی تھا اور آج بھی ہے بتلا دو مستاق نبی کو غیرت مسلم زندہ ہے ان پہ مر مٹنے کا جذبہ قلبی تھا اور آج بھی ہے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے ولادت تو سب مسلمان کیوں نہ کرے جان و مال قربان ابو لہب جیسے ساخت کافر خوشی میں جب فیض پا رہے گئے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل سجا کے دل شاد کراں گے عاشق غزور جدوں محفل سجاون دے سونے نبی پاک دے ذکر سناون دے سونے نبی پاک دے ذکر سناون دے عاشقاں چ بہ کے اسی یاد کراں گے عاشقاں چ بہ کے اسی یاد کراں گے دلاں نوں اپنے شاد کراں گے جنہ چیک جندرے میلاد کراں گے محفل